کیچ میں سی پیک منصوبے کے تحت چائنا سولر انرجی پروجیکٹ کے تعاون سے 1200 سولر کٹس تقسیم کرنے کا عمل شروع کر دیا گیا۔ اس سلسلے میں ایک پروقار تقریب تربت سرکٹ ہاؤس میں منعقد کیا گیا، جہاں پر کیچ کے مختلف علاقوں سے تعلق رکھنے والے ضرورت مند خاندانوں میں سولر کٹس تقسیم کیے گئے۔ تقریب کے مہمان خصوصی پارلیمانی سیکرٹری برائے انرجی میر اصغر رند تھے۔ تقریب میں اسسٹنٹ کمشنر تربت محمد جان بلوچ، آل پارٹیز کیچ کے کنوینر نواب شمبیزئی، چیئرمین خلیل تگرانی، ڈپٹی ڈائریکٹر PDMA Makran زون ریحان ملک دشتی، چیئرمین عبدی خان رند، حاجی زاہد بیان، احد الہی کے علاوہ کیچ کے مختلف علاقوں سے تعلق رکھنے والے UC chairman, کونسلران اور معتبرین شریک تھے۔ تربت سرکٹ ہاؤس میں منعقد ہونے والی تقریب میں پارلیمانی سیکرٹری برائے انرجی میر اصغر رند نے مستحق خاندانوں میں سولر کٹس تقسیم کیے اور ان کی داد رسی کی۔ انچو کہ شما سرپد ئے یا بازیں مردمے ءَ معلومات نہ اِنت، اے سولر کہ ما بہر کنگا ایں، اے چائنا ءِ نیمگا دیگ بیتگا۔ ٹوٹل 15,000 سولر پورے بلوچستان ءَ۔ منی آیگا چہ پیسر کہ انرجی ڈپارٹمنٹ منا CM صاحب ءَ کہ داتگا، اشانی وتی طریقہ کاری ءَ کہ آیاں درائیں ڈسٹرکٹ برابر کتگ تاں کہ درائیں ڈسٹرکٹاں برابر بدیے سولر۔ گڑا منا معلوم بی، ما وتی ڈپارٹمنٹ ءَ دا ACS صاحب ءَ، پدا CM صاحب ءَ ریکویسٹ کو کہ اے طریقہ شریں طریقہ نہ اِنت کہ تربت ءِ آبادی 14 لکھ ایں و آواران ءِ 2 لکھ ایں، ادا ہوں 200 سولر، اودا ہوں 200 سولر۔ گڑا CM صاحب ءَ مہربانی کو، من اشی تو دوبارہ طریقے در بگے۔ پدا ما اوڑا سنگتاں و ڈپارٹمنٹ مردماں مشورہ کو، اشی ما دو فارمولہ دیما آؤ۔ یکے آبادی بنیادا کہ ہما ڈسٹرکٹ کہ اچھی گیشتریں مہلوک گیشتر نشتا، ہمے بنیادا دیگ بہ باں۔ دومی ہما ایریا چہ بجلی ءَ دیر ایں، اودا بجلی نہ ایں۔ آئی ءِ واحد مثال ایش ایں کہ اے فارمولہ ءَ انی منی کہ حلقہ PB 28 ہستے، ما 200 سولر دیگا۔ اے خلیل صاحب اتکگا، گوشی تئی چہ درستاں کمتر ایں۔ بلے PB 27 میں دشت، نگور، مند ہستے، اودا ما 500 سولر بہر کنگا ایں۔ ما شہ سیاسی بنیادا دیگا نہ ایں، ہما ضرورت مطابق۔ ما اگاں تمپ ناما بگراں، تمپ مردم نشتیں دلاکار، تمپ پوریں سولر سب ڈویژن ءِ پوریں 35 ہم دیگا یا تاک تمپا۔ تمپا 35 دیگا، وتی حلقہ تقریباً 200 دیگا ناصر آباد بیلٹا۔ و ادا کہ ڈاکٹر صاحب ءِ حلقہ ایں، ایشی تقریباً 100 قریب دیگا کہ سٹی ایریا ایں۔ ظہور صاحب ءِ علاقہ تقریباً 190، 185 دیگا۔ گیشتریں ما دشت، نگور، مند، ہما بی ایریا ایں۔ اے پد چمے فارمولہ توکا کایاں، آف گریڈ اسٹیشن۔ آئی ءَ چہ علاوہ ما پدا ہما کہ فارمولہ کہ ڈسٹرکٹ حوالہ طے کتا، مستریں چیز کہ ہما حقدار بیتگاں، ہما ادارہ بیتگاں، ما پش کتا۔ یا کہ شما پریس والا نشتگے، ما پریس سنگتاں چہ مشورہ کتا کہ شما ٹوٹل وتی نام ءَ بدیے۔ اور شما صدر ءَ باقاعدہ وتی لسٹ داتا، ہمائی مطابق پدا ہم کمی پیشی بی ما آئی ءَ پورا کنیں۔ پدا علاقہ ءِ ایکس MPA یا نمائندہ بیتگاں، ما یا لالا رشید ءِ مئے سنگت ءِ پارٹی ءَ گلے، بلے آئی علاقہ ما چاٹا ضرورت ایں۔ آئی مردم ما مار کتگا۔ حاجی اکبر آسکانی ایں، آئی مردم ما زرتگا۔ نواب صاحب مئے شریں سنگتے و علاقہ اچھیں علاقے ءَ کہ تعلق داری، ما آئی نام زرتگا۔ فدا دشتی صاحب ڈسٹرکٹ چیئرمین بیتا، پارٹی ءَ چہ مارا الگ ایں، بلے آئی ءَ وتی ہرچ نامے داتا، ما آئی ءَ ہوں زرتگاں گوں۔ مئے گلوکار بیتگاں، عارف موجود ایں، دگہ یک دو سنگت ہرچی کہ گلوکار بیتگاں، ما آوا کانٹیکٹ کتگاں، آیانی نام ہوں زرتگاں گوں، ادبی حوالہ ما زرتگاں۔ پدا ہم اگاں چشیں ادارہ یا چشیں چیزے، منی اللہ ادا بلوچی اکیڈمی ءِ، اشانی ہوں خلیل صاحب ءَ نام داتا، اشانی ہوں ما زرتگاں گوں۔ مئے کوشش اش کہ ہما اجتماعی ادارہ کہ اودا وانگ و زانگ ءِ یا ٹیکنیکل معاملہ کہ با، اشاں اگاں ضرورت ایں پرے یکیں سولر ءَ، آیانی کاری شر بی، ما چہ مئے خوش قسمتی۔